شوہاز۔ نبشتہ کار نثار احمد۔ ماہ 14 ات، آزمان رژناہ ات۔ آ دہیں مردم شریشے بنا نشتگ ءُ لرزینگا اتاں۔ چرتانی توار ءُ کچکانی الاسگ آہانی گوشاں تورینگا ات۔ چریشاں یک مردے چو گنجا اشانی سرا زہر ورگا ات۔ ہما پاد ات، گدے چنڈتنت ءُ روچ ایرکپتی نیمگا گوں تیزیں گاماں رہادگ بوت۔ آ دگہ وت مہ وت سک سک کنان اتاں۔ باید و ہمیش ات کہ مرد ءَ وتا چماں مسستے، بلے چے کنیت؟ آ برز بالاد ءَ گوشے چو چوریگ ءَ گر بستگ ات۔ اے سر کپت کہ مئے سرا اتکگ۔ ایشی ءِ میار ما ہمے نوہیں مردم ایں۔ ماش کنگ ریشیں مرد ءِ چم اناگہ کشا ایریں دوائی ءَ کپتاں۔ منی ہیال ءَ اے دوائی حکیم ئیگاں۔ ناں اڑے۔ درست پہ دمانے چو راہ سر بستگیں مارے ءَ بے ترک ءُ توار بوان ءَ ما یکے دومی ءِ چماں ہمے ہیال ءَ اوژناگ اتاں۔ چو مہ بیت شپ ءِ ایوکی ءَ مرد ءِ شکرین برز بروت یا ہون ءِ نادراہی دگہ بادے سرا بدنت ءُ جہ سر اتاں۔ جلدی کنیت مرداں شوہازیں، اے آئی ءِ شکرین ءُ ہون ءِ دوائی اَنت۔ یکے ءَ درائینت۔ بلے نوں دیر گوستگ، مردکار ماں کور ءَ درچکانی میان ءَ اللہ بزاں پہ وت کجام راہ گچین کتگ۔ بنی آدم دوستی ءِ مہر ءَ آیاں جیڑگ پرمات۔ زور زوراں توارے کنیں۔ حکیم، او حکیم، کجا ئے؟ مارا تئی دوائی گون اَنت۔ دژمن آیانی شوہاز ءَ گریشگی مزارے ءَ نزیک ات، پمے ہاترا آیاں ہمے توار پر جنگ ءِ ہیال نگٹ کت۔ اگاں دژمن ءِ نزیکی ءِ ترس مہ بوتیں، گڑا پرایاں اشارہ ءِ نیت ءَ آس روک کنگ ءِ رپک ہم ہست ات۔ باشئی حکیم سرپد بہ بیت ءُ آس ءِ نیمگ ءَ بئیت۔ نوں پرایاں تھنا ہمے یکیں راہ پش کپتگ ات کہ آ حکیم ءِ شوہاز ءَ چہ یک دومی ءَ وتا بہ سنداں۔ بے مدیں جمبراں ماہ انگر کت۔ ترساں آیانی بالاد پیت، بلے آ لاچار اتاں کہ آیاں برز بالادیں ہمراہ ءِ جان رکینگی ات۔ پہ آئی ءِ شوہاز ءَ کور ءِ درچکاں شنگ بوان بوتاں۔ سہب ءَ مزار ءِ میتگ ءِ مردماں دیست، دپے ہونین ات۔